کم بہت زیادہ ہے تے ٹائم تھوڑا ہے۔ ٹائم تھوڑا ہے۔ تے ہن رنگ پتہ کرنی ہے۔ ہاں، ہن رنگ، رنگ، رنگ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، امید کرنا کہ سارے بھین بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن تے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسن۔ جی ناظرین، اس ٹائم موجود ہاں ڈڈیال سپلائی گلی وچ مسٹر باربر شاپ پر آئی گئے سے ہاں۔ اتھے بال شال کٹانے سے، کیونکہ تھمب نیل سوں تے تساں کی پتہ لگی گیا ہوسی ہے کہ اساں کس وجہ سوں بال کٹانے پے ہاں، کیونکہ ماسٹر ہوراں نی جیڑی رشتے نی گل ہے نا، وہ پکی ہوئی گئی ہے۔ ابھی مزہ آئے گا نا بھیڑو۔ تے اس نے سلسلے وچ بال شال کٹانے پے ہاں، تے باقی جتنیاں وی شاپنگ وغیرہ کیتیاں سیاں نا، وہ اسے سلسلے وچ کیتیاں سیاں۔ گڈی وچ گھندی رینٹ اپر، کیونکہ اپنی گڈی دئی ہوئی سی ہے ٹھیک کرانے واسطے ماسٹر ہوراں، تے یہ گڈی گھندی ہے رینٹ اپر، کیونکہ اگلے دناں چ کوئی فنکشن آ، جس نی وجہ سے گڈی نی وی ضرورت سی ہے۔ تے سب سے پہلے بال کٹانے آں، تے باقی جیڑے معاملات ہیں نا جیڑے، وہ کرنے آں نالو نال۔ تے جنہاں بھیناں بھراواں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی ساڑا چینل سبسکرائب کری گھنو، نال گھنٹی دے بٹن کی دبائی گھنو۔ تے باقی جیڑا بڑا فنکشن آ، اس نی وی ڈیٹ تساں کی ویڈیو نے اینڈ پر باساں آ اج ہی۔ ہاف نمبر مار۔ ہاف۔ ہاف زیرو۔ بال شال کٹائی گھندے تے گڈی چ بہنے آں۔ پاپا ادریس نہ کون ماسٹر جی۔ جی، جی۔ ہن گل ایہہ ہے کہ مبارکاں ہوئن، پتہ تے لگی گیا عوام کی ہے تھمب نیل نی وجہ سوں کہ رشتہ ہوئی گیا تساں نا۔ اس لے کم بہت زیادہ ہے تے ٹائم تھوڑا ہے۔ ٹائم تھوڑا ہے۔ تے ہن رنگ پتہ کرنی ہے۔ ہاں، ہن رنگ، رنگ، رنگ۔ نیشنل جیولر پر پہنچی گئے ہاں۔ تے اتھوں رنگ آرڈر دتی سی، تکنے آں تیار ہوئی اپنی۔ سو جناب، اس ٹائم اساں پہنچے ہاں صدف شاہ ہوراں نی دکاناں پر۔ انہاں کال کیتی سی تے آخنے سے کہ اچھو کوئی کم آ، تے جلنے آں پتہ کرنے کہ کیا کچھ کم آ۔ تے جیڑا رنگ نا معاملہ سا نا، وہ حل ہوئی گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی شاہ جی، حضرت ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ زبردست۔ بیٹھو نا۔ کال کیتی سی نے۔ کھانا کھاؤ نا، پھر بات سنو۔ نہ کھانا نہ کھانے، کھانا اساں کھائی رہے ہاں۔ کھائی رہے ہو، پکی گل ہے۔ ابل اچھنے پے بندے، انہاں کی کھوالنا آ، اس وجہ سوں۔ اچھا، اچھا، پھر کھائی دینا لے، پھر کھا تو ہوئے۔ نہیں۔ ہاں۔ ہاں۔ جی، ٹھیک ہے۔ میں چاہ منگوا ڈرنک کی۔ نو، نو، تھینک یو۔ جزاک اللہ۔ شاہ جی، جزاک اللہ۔ بوتل پلانے کا۔ جتنے بھی اچھے جناب نے ڈرنک چاہ لگ۔ جزاک اللہ، تھینک یو سو مچ۔ ماسٹر جی، اپنی گڈی تے اس گڈی چ کیا فیلنگ ہے؟ یقین سمجھ ہی نہیں لگنی، ٹرنی پئی اپنی تے۔ بہت سوکھی گڈی ہے، بہت زیادہ سوکھی گڈی ہے۔ یہ جناب گرنڈی گڈی کل گھندی سی اساں رینٹا پر، اپنی گڈی ٹھیک کرانے دتی ہے۔ تے ماسٹر چلانے پے۔ اے کل تھوڑے جے نروس ہوئے سے، اج ہن تھوڑا جا بہی گیا نے ات۔ جان دیو، جان دیو ماسٹر جی۔ ہن اگے کیا مشن آ؟ ہن ڈکسی پر جساں۔ ٹھیک ہے۔ تے اتھا بندے آئے ہوئے، انہاں کی ملنا ہے۔ کوئی فین آئے ہوئے اپنے، انہاں کی ہن ملنے جانے پے ڈکسی۔ ہاں جی ماسٹر جی۔ جی، ہن جی۔ تیار شیار ہو جا، کدھر جی تیاری ہوئی گئی؟ ہن آئے وے نا انگلینڈ تو۔ سسرال؟ ہاں، ہاں۔ سسرال؟ سسرال آئی تکنے۔ اج آئے دا، اساں جلے آں ہن پہلی دفعہ انہاں نے گھر تے تکنے آں کیا کوئی سسٹم بننا آ۔ ماسٹر وی صحیح تیار میار ہوئی تے جلے دے۔ پر نیچے یہ کیا؟ مزہ نہیں آ رہا ہے۔ قسم ہے۔ خیر، خیر ہے، کون چلنا ہے۔ دو گڈیاں جلساں؟ دو گڈیاں جلساں۔ ایک سلیم اپنی جلسی تے ایک اپنی گرنڈی جلسی ہے۔ سو جلنے ہن تے کوئی مٹھائی شٹھائی؟ مٹھائی گھنساں ڈڈیالو، ڈڈیال جاساں پہلے مٹھائی گھنساں، چیزاں گھنساں، بوتلاں گھنساں، مٹھائی گھنساں۔ سب کچھ نالے رسم ہونی نا۔ ہاں، ہاں۔ یہ سمجھی گئے قسم نی رسم ہے، تے جلنے آں سارا کچھ گھننے آں۔ ہاں جی ماسٹر جی۔ جی، جی۔ آئی گیا مٹھائی؟ بس سر، بسکٹ وکٹ گھندے، مٹھائی گھندی، بوتلاں گھندیاں۔ ہاں، ٹھیک ہو گیا۔ مٹھائی یہ دا بانے پہ بسکٹ اوپر ہوئی گیا تے بوتلاں شوتلاں ادھر رکھی ہوئی ہوئیاں۔ یہ ساری نہیں ہے، سارا دوئی ہے۔ یہ کل کرنا ہے۔ یہ کل ہوسی ہے۔ السلام علیکم پاپے۔ وعلیکم السلام پاپے، ویلکم ٹو پلاک سب سے پہلے۔ ٹھیک ہو؟ یہ کیا کچھ آج ماحول بنایا ہوا نے؟ آج ماشاءاللہ دیسی ماحول ہے کہ نہیں؟ دیسی ماحول بنایا۔ پاپا ادریس سر کدھر؟ پاپا اور تسی پتہ ہوسی نا، ماحول پوچھنے ہو۔ اگلی گل نہ پانا۔ اساں تساں تک بھیجا سا چکسواری اس ویلے۔ ہے چکسواری یار، میں تکے چکسواری۔ لیکن او کتھے میں ہونا پانا، سرپرائز۔ اج نہ کیا کوئی فنکشن؟ اج او رحیم صاحب لگے تے نالوں نال میں نا 10 دا زیادہ مزہ آئے۔ ٹھیک ہو گیا۔ نہ، نہ، اچھا، باہر میں اج بایا پانی نہ مانگی۔ اج رحیم صاحب نے بیسیکلی انہاں کی اتھے ریسپشن دیساں، پھر کھانا ہوسی تے پھر قوالی دا پروگرام سب۔ کہڑے سلسلے وچ؟ انگلینڈ جانا۔ یو کے جانے نے سلسلے وچ رحیم صاحب نے اتھے استقبال کیتا گیا۔ باقی سارا کچھ تساں کی نالوں نال دسنے آں۔ رحیم صاحب اتھا پہنچی آئے تے پلاکا پل جام ہوئی گیا۔ ادھر بھی گڈیاں نا رش، اے عوام تکی سکنے ہو کہ تساں سب عوام رش پوائی رہے نے سا جی۔ انگلینڈ جلیا، بابے رحیم والے جلے انگلینڈ۔ اس سلسلے وچ اتھا کوئی استقبال کیتا گیا انہاں نا تے رش پئی گیا۔ پاپا، مبارکاں ہوئن تساں کی بھی۔ بھائی جان ہور انگلینڈ جلے۔ رش۔ اے یا مولا، ساریاں کی عادت پائی بیلاں دی، اللہ خیر کرے۔ اے بھی ثاقب صاحب دی نام دے، اے بھی رحیم صاحب دی نام دے، اے ساری نام دے، اے عمران صاحب، ٹریفک جام ہوئی گیا، ٹریفک۔ ہاں، ٹریفک جام ہوئی گیا۔ ٹریفک جام ہوئی گئی۔ رش بہت زیادہ بڑھا ہوا ہے، رحیم صاحب کی پارٹی ہے، اس لیے گڈی نہیں لنگھ سکتی۔ نہ لنگھا جاتا ہے، نہ ٹاپا جاتا ہے۔ نہ لنگھا جاتا ہے تو نہ ٹاپا جاتا ہے۔ سامنے، سامنے۔ مہاڑا بھرا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ہاں جی رحیم صاحب۔ جی، جی بابے۔ اج بڑی خوشی تساں منائی ہے ادھر، او تکی گنو جد تک ٹریفک جام ہے۔ یہ گل ہے۔ تے بڑی دو دو خوشیاں نا۔ دو دو خوشیاں ہی آئی۔ یہ گل ہے نا۔ تے باقی پاپے نی خوشی ہے جڑا کل پاپا آپو ہی باسن۔ کل او آپو باسن تے باقی تساں کی مبارکاں انگلینڈ جانے دیاں۔ بہت شکریہ پاپے۔ تے اگے اگے کوئی پلان آ؟ پلان انہاں کیا کوئی جلے نا کیا؟ اگے کار؟ نہ، نہ، نہ۔ اگے ڈیرے پر۔ ڈیرے پر، ٹھیک ہے جناب۔ باقی اے تکی سکنے ہو عوام ساری اچھنی پئی ہے، گڈیاں اجے تکر تکی سکنے ہو پل جام آ، بلاک ہویا ہوا آیا۔ پل بلاک ہے، بہت ٹریفک ہے سامنے سامنے، کافی دنیا آئی ہوئی ہے۔ نہ لنگھا جاتا ہے۔ نہ لنگھا جاتا ہے تو نہ ٹاپا جاتا ہے، سامنے سامنے۔ گڈیاں بہت ہیں۔ گڈیاں بہت زیادہ ہیں۔ یہ پتا بہت رش پڑا ہوا ہے۔ پاپے رحیم ہوراں نی، پاپا ادریس ہور۔ پاپا ادریس صاحب نہیں آئے۔ کیاں نہیں آئے؟ کوٹھے پہ چڑھ کے دیکھنا، پاپا ادریس نہیں آئے، سامنے سامنے۔ اصل وچ جڑا اج نی تھمبنیل آ، اس تو تساں پتہ لگی گیا سی کہ پاپا ادریس ہور بزی ہے، کیونکہ وہ اپنی کوئی شادی رشتہ ہوئی گیا انہاں نا، جس کی وجہ تو بزی ہے، تے ادھر نہیں آئی سکے، لیکن میں آیا ہاں اسپیشل پاپے رحیم ہوراں نے استقبال واسطے، میں چلو جلاں جی، انہاں اسپیشل انوائٹ کیتا سا، تے آئے ہاں سا۔ مالی صاحب۔ سر۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ سیٹھ مالی صاحب اسپیشل آئے رحیم صاحب کی۔ واہ جی واہ۔